سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه حسین گرایلی‌سی یا ممد حسینی هاواسی‌نین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. تیونر ایله آلت تئللریمیزین کؤکو. اوست تئللر. اورتا تئللر. بو حالتده کؤکلنیبدیر. بیرینجی بؤلومون چالغیسینی چالیم، باشلایاق آموزشینه. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه، میزان به میزان. ریتمیمیز 2/4دور. میزان به میزان آموزشینه باشلاییرام بو چالغی‌نین. اول میزانیمیز، چالغیسی بو حالتده‌دیر. بیر دنه تام‌تارا مضرابدیر، بیر دنه تارا-تارا مضرابدیر. تام‌تارامیز دو، دو، سی‌دیر. سی‌میز ده سی بمولدور بو آهنگده. پس دو، دو، سی. ایکی دنه دو دا راست مضرابدیر، بیر دنه سی بمول دا چپ مضراب. بو حالتده اولدو دو، دو، سی، بر وزن تام‌تارا. ادامه‌ده دؤرد مضراب راست چپ، بر وزن تارا-تارا. رده اوچونجو بارماقلا راستیدیر. دودا بیرینجی بارماقلا چپ مضراب. دوباره اوچ ایله رده راست مضراب. قالخیریق بیر ایله سی بمولدا چپ. پس بو ایکینجی قدمده اولدو ر، دو، ر، سی. ر، دو، ر، سی بر وزن تارا-تارا. سریع بو حالتده اولدو. میزانین کلو آرام چالیم بو حالتده اولدو. دو، دو، سی، ر، دو، ر، سی. کی سریع حالتی بو جور اولور. دو، دو، سی، ر، دو، ر، سی. ایکینجی میزانین چالغیسینا کئچک. بو حالتده‌دیر. اوچونجو بارماقلا بیر دنه زیر دودا راست مضراب ووروروق بیر قدملیک. دو، آز مکثیمیز اولور. ادامه‌ده اوچ سیم دودا ایکی دنه راست مضراب. بو حالتده. پس اولدو دو، دو، دو. بو حالتده. بو ایکی میزانی آرام ریتمینن چالساق بو جور اولور. سولفژی اولور آرام حالتده. دو، دو، سی، ر، دو، ر، سی، دو، دو، دو. بیر مقدار سریع. دو، دو، سی، ر، دو، ر، سی، دو، دو، دو. بو میزان ایکی دفعه تکرار اولوناجاق. یعنی بیر سری کی چالدیق بو جور. قئییدیب تکرارا بیر ده چالاجاغیق بونو. و سولفژی اولور دو، دو، سی، ر، دو، ر، سی، دو، دو، دو. دو، دو، سی، ر، دو، ر، سی، دو، دو، دو. کئچک ایندی ایکینجی خطه.